ہاں جی بالکل، حالیہ سیلاب کی تباہ کاریاں تو ایک طرف، لیکن اس تباہ کن سیلاب نے ایک ماں کو دکھی کر دیا ہے۔ تقریباً 20 روز سے اس ماں کی چھوٹی سی بچی، 4 سالہ بچی نغمہ لاپتہ ہے۔ ابھی تک نہ پولیس اس بچی کو بازیاب کر سکی ہے، نہ حکومت کی جانب سے اس ماں کی داد رسی کی گئی ہے۔ یہ ماں اس جھونپڑی نما گھر میں روڈ کے کنارے پر بیٹھ کر رو رہی ہے اور فریاد کر رہی ہے کہ ان کی بچی جن کے پاس ہے، اس کو بازیاب کیا جائے۔ آئیے ان ماں سے پوچھتے ہیں کہ ان کی کیا مسئلہ ہے اور کس طرح اس کی بچی لاپتہ ہوئی ہے۔ ادا 20 ݙینہہ کبھی اتے ٹپی ویندن۔ میں ننڍڑی آپ نال گڏ سمهاليم کٽ تي، صبح دا اٿان منهنجي ننڍڙي ڪونهي. اسان اپڻي پارون وس ڪيتسي، نه ڇڏيسي ٽيپل، نه روجهاڻ، نه جيڪب آباد، نه استي، آخري سبي تڪ. غريب آدمي اسان اپڻي پارون وس ڪيتسي، پر منهنجي ننڍڙي دا ڏس پتا ڪٿي نئين. اگر جنهن به چاتي اي، اسم الله دا ئي، قرآن دا ناں ئي، اهو به ته ڏيندا پيا هوسي چاوڻ والا. ميرا زور زاري ڪئي نه نئين، ميڏي ننڍڙي مين کا ڇوڙ وڃ. اڄ اسان جي ڪهڙي حالت اي، اسان کي خبر اي. رب دا واسطه ئي، قرآن دا ناں ئي، اگر چا ڳئي به ماء دی بددعا کا ݙر، ميڏي ننڍڙي ڇوڙ وڃ، ميڏي دشمني ته تائين نه نئين. ميڪو ڪائي شيء نئين وڻدي پئي، مين هي دنيا چ به نمي آدي پئي، مين اپڻي ٻچي اتھاں ولاوڻ ته نه آئي هم. اسم الله دا ئي، ماء ٻانهن ٻڌي کڙي، پوتي ميڙ ئي. اگر جيڪو چا ڳئي، اهو به ڇوڙ وڃي. ماء تي بس اهو ترس ڪر، ميڏا عرض ئي. ميڏي معصوم مين کا ڇوڙ وڃ. ميڏي معصوم الائي جيندي به هي الائي نه. الائي ڪهڙي حال چ ڪٿان آهي مين کا پري. جيڪي مين کا جهٽ پري نه ٿيندي هئي، اها اڄ الائي ڪهڙي حال چ. الائي امان تائين ماني به کاڌي الائي نه. الائي تون پرايا تائين الائي ڪهڙي حال چ ئي. خدا دي قهر کا ݙر، ماء دی بددعا پچھو ئي، اهو ئي ميڏا عرض جو ميڏي معصوم مين کا ڇوڙ وڃ۔ یقیناً حکومت بلوچستان اور پولیس کی ذمہ داری ہے کہ اس دکھی ماں کی فریاد سنتے ہوئے ان کی بچی کو بازیاب کیا جائے۔ کیمرہ ٹیم کے ساتھ مصری بگٹی، وش نیوز، جعفر آباد۔